بلوچستان کے شہر گوادر سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، زاہد آسکانی کی شہادت کو 10 سال پورا ہونے پر دیوسے اسکول گوادر میں شہید زاہد آسکانی کی یاد میں تقریب کا انعقاد ہوا۔ مہمانان نے شہید زاہد آسکانی کو خراج عقیدت پیش کیا۔ شہید زاہد آسکانی کی فکر اور سوچ کو آگے لے جانے کا عزم کیا۔ تقریب میں شہید زاہد آسکانی کی جانب سے بلوچی میں ترجمہ کی گئی فرانزز کافکا کی کتاب میٹامورفوسس کی تقریب رونمائی بھی کی گئی اور تقریب میں اسکول کے طالب علموں نے نظم، تقاریر اور ٹیبلو پیش کیے۔ تقریب سے ڈسٹرکٹ آفیسر ایجوکیشن وہاب مجید، بی این پی عوامی کے مرکزی سیکرٹری جنرل ایڈووکیٹ سعید فیض، گوادر یونیورسٹی کے پروفیسر ڈاکٹر رحیم مہر، ادبی اور سماجی شخصیت بجار بلوچ اور جیوز گوادر کے بانی کے بی فراق نے کہا کہ 4 دسمبر کا دن ایک دردناک تھا۔ اس دن زاہد آسکانی کو شہید کیا گیا۔ شہید زاہد آسکانی جیسے کردار تاریخ کا حصہ ہیں۔ جس شخص کا کردار ہوتا ہے، وہ تاریخ میں ہمیشہ امر رہتا ہے۔ وہ ایک علم دوست اور زبان سے محبت رکھنے والے انسان تھے۔ شہید زاہد آسکانی کا بڑا کردار یہ ہے کہ دیوسے اسکول کی شکل میں اس نے گوادر ایک ادارہ بنا کر دیا ہے۔ شہید زاہد آسکانی کا تعلیم پر گہری نظر تھی۔ وہ ہر وقت اپنے طالب علموں کو اپنے بچوں کی طرح سمجھاتے تھے اور ان میں ہر چیز کرنے کی ہمت دیتے تھے۔ انہوں نے کہا کہ وہ جسمانی طور پر ہم سے جدا ہوئے ہیں، لیکن اس کی فکر اور سوچ آج بھی زندہ ہے۔ شہید زاہد آسکانی ایک کیریئرسٹ نہیں تھے۔ اگر کیریئرسٹ ہوتے تو وہ فرانزز کافکا کی مشکل کتاب میٹامورفوسس کا بلوچی میں ترجمہ نہیں کرتے۔ انہوں نے کہا کہ فرانز کافکا کو پہلی دفعہ مکمل شہید زاہد آسکانی نے ترجمہ کیا ہے۔ اس طرح کی مشکل قصہ کا چناؤ کر کے اس کا ترجمہ کرنا اس بات کی غمازی کرتا ہے کہ انہیں قصہ جاننے میں کتنی مہارت حاصل تھی۔ شہید زاہد آسکانی کو سورس زبان اور ٹارگٹ زبان دونوں میں مکمل عبور حاصل تھا۔ مقررین نے مزید کہا۔ شہید ءَ ہما وہد ءَ گوادر شہر ءِ توکا دی اوئسس اسکول ءِ بنیاد ایر کتا اور انگلش لینگویج آئی ءِ فوکس بیتا کہ آ وہد ءَ منا یاد ایں، اے لیٹ 90s ءِ گپ ایں۔ اے وہد ءَ گوادر ءِ تہا لینگویج، مطلب انگلش لینگویج ءِ دربرگ، آئی ءِ وانگ زانگ، اے وڑیں مردم کم اتاں۔ منا یاد ایں آ وہد ءَ شہید ءَ، چونکہ بجار صاحب ءَ گو کہ حال احوال کنگ ءَ بازیں مردماں گوں، گڑا مارا گوں ہم آئی ءِ لہتے نشست بیتگ اتاں۔ ہمے گپ ءَ کنگ ءَ کہ من لوٹاں کہ یک ادارہ ئے اسٹیبلش بکناں کہ آئی ءِ توکا آئی ءِ فوکس لینگویج و ماڈرن ایجوکیشن، کوالٹی ایجوکیشن بہ بیت۔ گڑا ما باز اپریشیٹ کو، ما وتی ہمے سرکاری اسکولانی گونڈو ہم گوشتاں نائنتھ 10تھ والا کہ شما بیگہ ءَ لینگویج در ببرے اور اے یک ادارہ ئے۔ شمئے درسانی یکجہتی، یک جاگہ نندگ و سر شہید زاہد ءِ یاتگاری دیوان ءَ برجاہ کنگ یک مزنیں سکینے، یک مزنیں میسجے، کلوہے، پیغامے، دیمروی ءِ جنزے۔ و اے من گندگا آں 10 سال انت۔ اے وژن ءَ دیما برگ ءِ واستہ مئے چک و ٹیچرز یک جاگہ بئیگا آں۔ بلے نی سلولی، کم کم ءَ، مدان مدان ءَ اے فکر، اے یکجہتی دیما روگا انت۔ اوئسس گرامر اسکول ءِ گوما یک ہسٹری ءِ بندوک انت۔ باز اسکول ءَ گوادر ءَ پرائیویٹ اور سرکاری، بلے اے اسکول ءَ تاریخ رقم کتگ کہ اے اسکول ءِ بہر ءَ یک اپارچونیٹی ءِ سرپد باں اور ایشی پشت ءَ مزنیں فلسفہ ءِ بندوک انت، ایشی پشت ءَ مزنیں سوچ ءُ پگر ءِ بندوک انت کہ ما یک انچیں خطہ ءَ تعلق داریں کہ آ خطہ ءِ تہا علم ءِ دشمن و رژن ءِ بدوا ہمینچو باز انت۔ کرن تئی گوش و منی گنگیں زبان۔ تو چو بدل زرتیں زبان ءِ منت ءَ بے باور ئے۔ من چو زمین جنبانی قہریں نیت ءَ پیداوراں۔ من آدم ءِ اوبادگاں، من آدم ءِ اوبادگاں، مہرانی حقیں وارثاں۔ شاتے کہ تئی زوراکی ءَ مرچی پدا زند ءِ یلیں بچے جتگ۔ بچ آجوئی، بچ ایمنی، بچ گلزمین ءِ دیدگ و زرد ءِ مراد، بچ دیرمانیں شادہ ءِ شوہازگ ءِ مز ءِ مراد۔ مرکا منی لوٹ ئے تہ منی ارواہ بکش، و کوشا منی باڑا ءِ مہر ءِ واہگاں پاہو۔ و من پہ مرگ گار نہ باں۔ اصل سکیں اٹیچمنٹے مردے گون ءَ۔ سکیں نزیکیں۔ یا رندے نہ بلکیں باز وہدا ما اتکگیں، نشتگیں، دیوان کتا، مجلس کتا۔ تو من سرپد باں کہ کارست ءِ یات ءَ، آئی ءِ یاتگیری ءَ برجم دارگ بوگ ءَ انت۔ 4 دسمبر، 4 دسمبر منی نزا سکیں نہ وشیں، سکیں دردناکیں، سکیں بلکیں بگوشے بژناکیں اور بژنیگیں روچے ات۔ من یاد ہے ہمے روچ ءَ ما عسکری بینک ءَ نشتگ اتاں وتی آفس ءَ۔ منی و آئی ءِ کہ استیں یک سنگتے دوستے رحمان مراد ءَ منا فون کو۔ رحمان مراد منا فون کنگا گوشی، بجار صاحب، ترا معلوم ہے سر زاہد جتگش؟ تو منی بالکل پادانی چیر زمین درت کی روان نا۔ یار زاہد چی انت؟ سر زاہد کجا جتگش؟ گوشی سر زاہد آئی اسکول دپا گاڑی ءَ منی ہیالا اے روچاں کتاب مان بی، کتاباں کشگا بی، اسکول توکا آرگا بی، و دو ناشناسیں مردم موتورے ءِ سرا کاہنت و زاہد صاحب ءَ را جننت انت، تیر آماچ کننت انت و آ ہمے جاگہ چے بی۔ گڑا من فوراً وتی گاڑی ءَ سوار بوتاں، من کہ ادا اتکاں، گڑا منا سنگتاں گوشت کہ برتگی ہاسپٹل ءَ۔ گڑا ما سیدھا اسپتال ءَ شتاں، ایمرجنسی ءَ۔ بدقسمتی ءَ اے ٹیم ءَ زاہد نیست۔ سید ہاشمی کتابجاہ ءِ نیمگا چہ بلوچی وانینگ ءِ یک پروگرامے بندات کنگ بی، واجہ صبا دشتیاری ءِ سروکی ءَ۔ تا اے حوالے ءَ ہم گوادر، تربت و پنجگور ءِ بازیں اسکولاں بلوچی وانینگ ءِ بنگیج بی۔ خاصیں وڑی ءَ گوادر ءَ اگاں ما بچاریں تا ادا اولی اسکول دی اوسس بی و آ کارست کہ استیں شہید زاہد آسکانی بی کہ باقاعدہ بلوچی وانینگ ءِ بنگیج وتی اسکول ءَ چہ کنت ایں۔ سر زاہد انچو سما بی کہ ایوک اسکول ءَ بندوک ایں۔ ایوک اسکول ایشی ءَ را ایکنالج بکن، ایوک اسکول ایشی ءِ اونرشپ ءَ بزیری۔ ای منی واسطہ باز تورناکیں لفظے اور باز تکلیف دہیں صورتحالے کہ ما دنی سدیا ایکریں سفرے ءَ پد ہوں پدا چانٹے ءِ ہدا بندے۔ تو اے صورتحال پہ ما وشین نہ بیت کہ گوں ما ہم انچو بی یا ما بی پدا۔ شہید یک انچیں انسانی بوتا، ما کسانی ءَ چہ ہمدا گوادر ءَ کہ بیتگیں، ما زیادہ گوں ہمائی یکجا بیتگیں۔ ما دو پہ دو ءَ یکیں لوگ ءَ بازیں وقتے گوازینتا و آئی ءَ پت ءِ حساب ءَ انچو کہ پت چکا چون سنبھالی، چون ہیالداری کن، چون سر و سوج کن، آئی وتی اسٹوڈنٹانا و مارا ہمے حسابا تو بسمجھ کہ تیار کتا، ہمے حسابا مارا دلبڈی داتا، مارا سکین داتا۔ ما بنیاد کہ منا گوشتی ترا ٹیچنگ کنگی، ما کمکے چو ترست کہ ٹیچنگ کنگ گران ایں، ما چے بگوشاں کلاسا۔ گڑا من چی برو ہما ٹیچر ءِ ہمراہ بئے کہ وانینگ ءَ انت، تو برو چکانی کرا نند۔ چکانی کرا نند، چک وانگ ءَ انت، تو برو ہمودا کرا نند، ٹیچر وانینگ ءَ، تو چارگی سکگی۔ من باز وقت ءَ گڑا ٹیچرانی ہمراہ بیتاں، کلاس ءَ شتگاں، نشتگاں، اسٹوڈنٹانی کرا نشتگاں، آیاں وانینتا، من سکتا، یا لوگ ءَ منا سر ءُ سوج کتا، لوگ ءَ من ہمت داتا۔ مارا نہ ایوک منی جند ءَ نہ، چکاں بی، ٹیچراں بی، بار بار ہمے چیز گوشتا نا۔ یات چونیں شوکیں چیزے گندئے، ترا گوں تئی رپتگیں براتے ءَ یکجاہ کن۔ رپتگیں برات۔ ایشی ءَ چہ مستریں درد چی بوت کنت کہ تو وتی براتے ءِ واستہ رپتگیں لبز ءَ کارمرز بکن ئے۔ پدا ہما مردم کہ ترا دل ءَ دوست ات، گوں تو ہور ات، گپ ءَ ات، اناگہ سجہیں کسہ ہلاس۔ شہید سر زاہد آسکانی ءَ ایجوکیشن ءِ پڑا وتی کرد زندگ داشتہ، بلے لبزانک ءِ پڑا شہید سر زاہد آسکانی ءِ کرد ہم پراموش کنگ نہ بیت۔ ایشی ءِ وت یک سرتکگاں تئی زپتیں زہیر ءُ یات ءُ گیر، تئی زپتیں زہیر ءُ یات ءُ گیر، دل ءَ چہ ہچ نہ رپتگاں۔ او ہم نفس تئی دوری ءَ، او ہم رتکگاں، ما زندگاں نہ مرتگاں، تئی ترانگاں کرتکگاں۔ Extraordinary intellectual Sir Zahid Askani, who emerged like an oasis in the desert of Gwadar. His contribution for Balochi literature were admirable, but perhaps his major contribution to the nation, the Oasis with four campuses in Gwadar, being one of the very first co-education system, and it has benefited a large number of population since its inception 2002. Basically belonging to Heran bordering district Panjgur of Makran division. He brought a wave of change and a silence in our harbour town as he arrived and left with echoing resilience and vision. And 4 December 2014, two unknown people shot, and it will be felt forever. But his countless effort will continue inspiring the upcoming generation. Thanks for your guys' attention. علم دوستیں مردم ءُ نودربر ہر رنگ ءَ یکجاہ باں۔ اے یکجاہی ءُ مچی شہید ءِ جہدانی منتوار ایں۔ اے مچی شہید ءَ سلام پیش کنت ءُ اے عہد ءَ کنت کہ شہید ءِ روک کتگیں چراگ ءَ داریت ءُ آئی ءِ رژن ءَ گیشتر درشان کنت۔ یک استادے ءِ تہا علم ءَ چہ ابید گوں وتی اسٹوڈنٹساں مہر، آہانی سر ءُ سوج کنگ، آہاں چہ ہرابیں کار ءَ دارگ انت۔ ءُ اے دراہیں لوٹ رول ماڈل شہید سر زاہد آسکانی ءَ بیتگ۔ مقررین نے کہا کہ شہید زاہد آسکانی کو خراج عقیدت پیش کرنے کا بہترین طریقہ علم سے دوستی کرنا ہے۔ تقریب میں نظامت کے فرائض خلیل حسرت نے سر انجام دیے۔